ڏس هڪ، ٻه، ٽي، چار، هي 5000. اچي هي توهان پنهنجي امانت وٺو. الف، با، تا، ثا، جيم، ها، خا، دال، ذال، را، ظا. ماشاءالله ماشاءالله. اسان جهولي کڻي دعا گهرنداسين. اڇا السلام عليڪم. وعليڪم السلام. واعظ توهان اڄ مدرسي آياسين توهان ڪو نه ويو ڇو؟ سائين اڄ نه وياسين وري موڪل ٿي وئي نه. موڪل سوير موڪل ٿي وئي طوفان جي ڪري موڪل ٿي آ سوير. ها. اڇا 1580 روپيا توهان کي حسن صاحب جي دوست جي امانت اسان ڏني هئي سي اها توهان گهر ڏني ان مان ڇا ورتو؟ ان ۾ پئسا هاري نه ورتاسين سامان پوء وٺنداسين. اڇا ان مان نه سودو وٺندو توهان. هاڻي اسان ٻيهر توهان وٽ آيا آهيون ڇو آيا آهيون؟ الائي. ڪجهه ته ٻڌايو نه. مونکي خبر ناهي. هلو مونکي هڪڙو ڪم ڪيو توهان سپاري جو مونکي سبق ٻڌايو ته پوء توهان سان ڳالهائينداسين ته اسان ڇا لاء آيا آهيون ٻڌايو. الف نه ها ها. الف با تا ثا جيم ها خا دال ذال را ظا شين جين صاد را ث ذ عين ڪين ف ڪاف لام ميم نون واء هي لام الف ي ي. ماشاءالله ماشاءالله ادا توهان سپاري جو سبق ته ٻڌايو هاڻي مونکي ٻڌايو اسڪول ويندا آهيو ها. ڪهڙي ڪلاس ۾ پيا پڙهو؟ ٽيون. ٽيون هينئر ٽئين ۾ آيا هوندو نه؟ ها. محنت ڪيو پيا اتي؟ ها. ٿوري گهڻي؟ اڇا وڏا ٿي ڇا ٿيندو توهان؟ اسان نوڪري وٺندا. ڪهڙي نوڪري؟ فوج جي. فوج جي ماشاءالله معنيٰ تون اسان جي پاڪستان جو نئون سپهه سالار ٿيندين نه؟ ها زبردست ادا توهان واري وڊيو جيئن واجد خان سان شيئر ڪئي سين ته ان کان بعد اسان جو حيدرآباد جو آ الله پاڪ جو سخي بانو ان توهان جي لاء امانت موڪلي آ گهڻا؟ 1580. نه اهي ته ڏنا هيا نه هاڻي ٻيهر گهڻا آيا آهن؟ الائي. 5000 رپيا توهان جي لاء آهن. خوشي ٿي؟ خوشي ٿي؟ ها. ڇا ڪندو ان مان؟ ان مان سودو وٺنداس. ان مان به سودو؟ يار ڪلهه به سودو اڄ به سودو معنيٰ سڀ تون سودا ئي وٺندين. ها. پنهنجي لاء ڪجهه نه وٺندين ڪو ڊريس هجي ڪا چپل ڏسان ٿو ڇڳل اهي. ها؟ چمپل به وٺنداسين. ها چپل ته ضروري وٺن ڇو ته تنهنجي چپل ڇڳل نٿو ڏسان مان. ٺيڪ آهي چپل ياد ڪري وٺندين يا اها مان وٺي ڏيان؟ تون اسان پاڻ وٺندا. وٺندو چلو ٺيڪ آ بابا سائين. ته توهان جي لاء الله پاڪ جي سخي ٻانهي حيدرآباد کان امانت موڪلي هئي هي هزار هي 2000 هي 3000 هي 4000 هي 5000 صحيح آ ڏس هڪ ٻه ٽي، چار، هي 5000. اچي هي توهان پنهنجي امانت وٺو. هاڻي جنهن ڀاء توهان جي لاء هي امانت موڪلي آهي، ان لاء ڇا چوڻ چاهيندؤ؟ چونداسين ان اسان ڏي امانت موڪليو. امانت موڪليو. دعا ته ڪنديس نه؟ ها. ڪلهه به دعا نه ڪئي اٿئي يار، توکي ماڻهو موڪلين ٿا پئسا، تون دعا ئي نٿو ڪرين. ڪيان ٿو نه. ڪرين؟ اسان جهولي کڻي دعا گهرنداسين. اڇا جهولي کڻي توهان دعا گهرندؤ. شاباش پٽ شاباش.